أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إن جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. فسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبع من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع الذين محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار فكل في فلك يسبحون. وآية لهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون. لهم فيها فاكهة ولهم ما يدعون.
سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمر ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون فذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق اللہ مولانا العظیم صدق رسولہ نبی الکریم ختم خواجگان شریف کا دیا غوثیہ محبوبیہ بانوہ شروع ہوا چاہتا ہے تمام جملے 5 مرتبہ پڑھے جائیں گے پہلی بار بتانے کے لیے پڑھا جائے گا جس کا شمار نہیں کیا جائے گا جبکہ صورتوں کے صرف نام بتائے جائیں گے بسم اللہ الرحمن الرحیم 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ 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 درود حل المشکلات اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ لا الہ الا اللہ محمد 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 رسول اللہ سورۃ الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت
الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سورة علم نشرح. بسم الله الرحمن الرحيم. علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا وإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سورة الإخلاص. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. آیت کریمہ. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللهم یا مفتح الابواب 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 یا مفتح الابواب
یا مسبب الاسباب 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 اللہم یا کافی المحمات یا کافی المہمات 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 اللہم یا دافع البلیات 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 اللہم یا شافی الامراض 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 اللہم یا حل المشکلات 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 اللہم یا جواد المنعم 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 اللہم یا مجیب الدعوات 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 اللہم یا حی یا قیوم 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 اللہم یا ذل جلال والاکرام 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 اللہم یا غیاث المستغیثین اغثنا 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 اللہم یا ارحم الراحمین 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 اسم اعظم قادریہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن اللہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن اللہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن اللہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن اللہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن اللہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئن اللہ یا حبیب رحمت للعالمین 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 یاسین رحمت للعالمین صلو علیہ وسلم تسلیما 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 یا شفیع المذنبین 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 درود حل المشکلات اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هدايتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هدايتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هدايتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد
تحيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اب درود مستغاث شریف پڑھا جا رہا ہے. درود حاضری شریف. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا محمد عن العنایت کنز الہدایت امام الحاضرات آمین المملوکات طراز الحلال ناصر الملال سلطان الطریقت بران الحقیقت زین القیامت شمس الشریعت شفیع الامام یوم القیامت سراج العالمین اللہ عاصمہ و جبریل خادمہ والبراق مرقابہ والمراج سافرہ وسدرۃ المنتہی مقامہ وقاب قوسین او ادنی مطلوبہ والمطلوب مقصودہ والمقصود موجودہ والموجود محمودہ والمحمود ربہ شمس الضحیٰ بدر الدجا نور الہدیٰ امام المتقین اصف الاصفیاء سیدنا محمد المصطفیٰ قبلۃ العارفین وقابۃ الطائفین سید المرسلین وخاتم النبیین وشفیع المذنبین انیس الغریبین راحت العاشقین مراحت المشتاقین مصباح المقربین شمس العارفین قبلۃ المخلصین سراج الثقلین محب الفقراء والماسقین سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین محبوب رب العالمین وعلی آلہ وصحبہ وازواجہ وذریاتہ وآل بیتہ وخدامہ وأحبائہ وعشراتہ وإخواتہ وبارک وسلم علیہ وصلی علی جمیع الانبیاء والمرسلین والملائکۃ المقربین وعلی عباد اللہ الصالحین وعلی اہل طاعتک اجمعین برحمتک یا ارحم الراحمین. درود مصطفیٰ شریف. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی زین النبیین بحبیبہ المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ومن علی المؤمنین بنبیہ المجتبیٰ والصلاة والسلام علی رسولہ سیدنا محمد خیر الورى المسیر به من فوق العرش الى تحت الثرى. الحمد للہ علی ما مضى والحمد للہ علی ما بقى والصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى. مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي التقي الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد الشفيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أولى من عباد الله أفضلنا رسول نبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المزكى
رسول تاج الحرمين آمر ناهٍ ناج طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول جد الطيبين الحسن والحسين داعٍ مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مرتضى إمام الرسول مقتدى الأئمة المهديين هادي مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتد مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. حبيبنا رسول مهدي الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله ومحبنا رسول كريم الله مرجي حبيبنا رسول كريم مرتضى خليفة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. رسولنا رسول على الدوام نبي طه ياسين قائم حامد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول الله اسمه أحمد ناصر كليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله معيننا رسول ودر نبي الياسين إمام أمين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. مصدق رسول وحبيب نبي مزمل بيان رسول الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن نور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مذكرنا رسول معطر الروح مطهر الجسم بار جبار الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. سلطان الأنبياء وبرهان الأسفياء مفخر رسول صاحب الفرقان علي مكي شكور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. إمام الأتقياء ناصر رسول صاحب الكوثر مرب مدني منير الله
المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستعاص يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، سراج الأولياء جاءنا رسول صاحب الميزان تحي قريب الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. برهان الأصفياء رسول صاحب الوحي سيد القوم عربي يتيم الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلتنا رسول خادم الفقراء حجازي نذير الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. صادقنا رسول مرسل متوسط رسول متوسل رحيم الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، سيدنا رسول مستغيث مقتصد حليم الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أغثنا يا رسول الثقلين أنت حق مبين الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، المشفع يا رسول الله، واعظنا رسول ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الغمة آخر عزيز الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى وبرهان الأتقياء رشيدنا رسول صاحب الطريقة شفاء فصيح الله، المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. آمنا
بك أنت نبينا رسول صاحب الحقيقة مدرج بشير نذير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام الأمم مقدم رسول صاحب المعرفة برهان رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله كبيرنا رسول صاحب الجنة طاهر كريم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سند العاصين رسول صاحب الجنة فارغ جهنم سلطان تهامي مؤمن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله فقيهنا رسول صاحب الصراط مبلغ عاقب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أنت برجنا رسول صاحب الشفاعة باذل باطن خليل الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شفيع عوام من رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شفيع عوام من رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله ومن النار مخلص رسول صاحب المحراب حاشر نبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوب رسول صاحب المنبر خطيب رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مبشر رسول صاحب البيت عامر كعبة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكبرنا رسول صاحب المعراج عالم غني الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وفي الدارين صادق رسول صاحب القيامة ناطق بالحق شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله
المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. مشفع الأمة يعيننا بالشفاعة رسول صاحب النبوة محرم نبي الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. نبي الرحمة سابق رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سيد الجن والإنس ناهٍ نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين، رسول حبيب قريب الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. مقرب رسول إلى رحمة الله تعالى، 100,000 صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى، صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. آمين. اللهم ارحم أبا بكر التقيا وعمر النقيا وعثمان الزكيا وعليا الوفيا، أسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها، والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعد والسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرضين رضوان الله عليهم أجمعين. أسألك أن تغفر لي ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لي ولوالدي ولمن توالد وارحمهما كما ربياني صغيرا، واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب، صلاة تكون لك رضيا ولحقه يدا، وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد كالدعاء قتيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد كالدعاء قتيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد كالدعاء قتيلتي أدركني يا رسول الله. يا من بيدك مقاليد السماوات والأرض
يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وهادينا ومهدينا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفعة ومحابة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا صفي الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عروس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا ختم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. الصلاة والسلام عليك يا نبي الله السلام. الصلاة والسلام عليك يا نبي الله السلام. الصلاة والسلام عليك يا حبيب الله السلام. الصلاة والسلام عليك يا حبيب الله السلام. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين السلام. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين السلام. الصلاة والسلام عليك يا سيد المرسلين السلام. الصلاة والسلام عليك يا سيد المرسلين السلام. الصلاة والسلام عليك يا خاتم النبيين السلام. الصلاة والسلام عليك يا خاتم النبيين السلام. الصلاة والسلام عليك يا من أرسله الله والسلام. الصلاة والسلام عليك يا من أرسله الله والسلام. الصلاة والسلام عليك يا من أزمه الله والسلام. الصلاة والسلام عليك يا من أزمه الله والسلام. الصلاة والسلام عليك يا من شرفه الله والسلام. الصلاة والسلام عليك يا من شرفه الله والسلام. الصلاة والسلام عليك يا خير خلق الله السلام. الصلاة والسلام عليك يا خير خلق الله السلام. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين السلام. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. बैठो बैठो बैठो. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء
يعلمون الذين آمنوا وكانوا يتقون أصلها ثابتا وفرعها في السماء یا الہ العالمین یا انت خیر الراحمین رحم فرما اپنی ذات کبریا کے واسطے فضل کر یا رب ہمارے حال زبوں پر رحم کر ڈال ہم آلودہ عیسیاں پر رحمت کی نظر تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز ہم سراپا معصیت پر کر درے افضال باز تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں ہم کہیں بے واسطہ کس منہ سے بخشش کے لیے کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے بات پھیلے رہبر شریعت پیر طریقت فقیر بانواں سید ابو صالح چمن سمدانی پیشوا کے واسطے صدقہ سید محبوب علی شاہ عرف نور اللہ کامل ولی مقتدا پیشوا رہنما کے واسطے مرشد کل ہو اللہ شاہ صلی اللہ کے طفیل تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے واسطہ شاہ گلاب و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ سخا کے واسطے اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین شیخ قادر شاہ حلیم پارسا کے واسطے خواجہ نہنیان سیف اللہ بیراگ شاہ حسن شاہ عبدالجبار رہنما کے واسطے منبع جود و سخا نور الحق عین اللہ شاہ شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے ابو سعید و ابو الحسن یعنی علی اور ابو الفرا عبد واحد شیخ شبلی باصفا کے واسطے حضرت جنید بغدادی سری سکتی عرفان بہر معروف کرخی داؤد شہدا کے واسطے پیر کامل حبیب اجمی شناسائے سر حق خواجگان حسن بصری پیشوا کے واسطے والد حسن و حسین زوج بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے ہمارے دل رکھ دائمن ذاکر بذکر اسم ذات آل اور اصحاب احمد مجتبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے وقت نزاں با ایمان دنیا سے اٹھانا اے خدا اور کلمہ طیب ہو زبان پر آخری شفا کے واسطے قبر میں آرام ہم کو ابتدا سے عطا مرشدان دین پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے کر دعا مملیاں عیسیاں ہم سب کی یہ مستجاب خواجگان قادری غوث الورا کے واسطے بسم اللہ الرحمن الرحیم بلندی والے عظمت والے علم اور دانش والے تو میرا رب اور کیسا اچھا تم پر بھروسہ کیسا اچھا جس کو چاہے نصرت دے تو ہے غالب قدرت والا تجھ سے رحمت کی امید ہے میری سن لے فریاد اپنی حفاظت مجھ کو دے حرکت ہو تو فضل میں تیرے چپکا رہوں آگوش میں تیرے
بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا، شک کی الجھن وہم کی دھڑکن، الٹے سیدھے زن کی آفت، سب ہے دل کے پردے کالے، غیب کے در پر ڈالے تالے، ان سے بچا لے ان سے بچا لے، دیکھ تو تیرے مومن کیسی آن پڑے منجھار کے اندر، زیر و زبر ہے ان کی حالت، کشتی ان کی ڈوبی ڈوبی، جھوٹے منافق اور وہ بحری جن کو دعوت بحری جن کو جھوٹے منافق اور وہ بحری جھوٹے نہیں ہوتا، جھوٹے جھوٹے منافق اور وہ بحری جن کو دعوت تجھ سے ٹھہری، بولی ٹھٹولی تجھ پہ مارے، نبی صلی اللہ علیہ وسلم پیارے کی ہنسی اڑائے، اور کہے سب جھوٹ تھا وہ جس کا وعدہ رب نے کیا، پس پکے کر دے قدم ہمارے اور بھیج دے ہم پر اپنی نصرت، کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں آئے، جیسے کہ یہ مسخر دریا کو موسیٰ علیہ السلام نبی کے آگے آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے بجھے، جیسے لوہے پتھر کو داؤد علیہ السلام نبی نے موم کیا، جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زیر کیا، کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب، ملک کو بھی ملکوت کو بھی دنیا کے موجود کو بھی اور عقبہ کے معود کو بھی، اے میرے یکتا مالک کل کر دے مسخر ہر شے کو، کاف پکاروں ہا پکاروں یا پکاروں، یا عین میں دیکھوں کس پر تیرا ساتھ، ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح، بخش دے ہم کو بخشش والے، رحمت کر اے رحمت والے، رزق عطا کر اچھے رازق، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے، اپنے گھر کی ایسی ہوا دے، رحمت تیری جوش میں آئے، غیبی خزانے خوب لٹائے اور ہم کو اٹھائے اپنے کرم سے، زندہ رہے ہم پورے برم سے، دین میں اپنے پکے رہے اور دنیا میں بھی سچے رہے، اخرا کا بھی دھیان رہے، سالم یہ ارمان رہے، تجھ میں قدرت سب کچھ ہے، تو اگر چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہم ہے نرگن تو باگن، کاموں میں آسانی ہو ایسے جیسے پانی ہو، دلوں کی راحت ساتھ رہے اور جسموں پر بھی ہاتھ رہے، دین سلامت دنیا بھی، گھر میں رفاقت بہر بھی، پردیس میں تو دمساز بنے اور دیس میں تو ہمراز بنے، جتنے اسلام کے دشمن ہیں قہری تماچے ان کے لگے جن سے ان کے چہرے مٹے، ایسا غضب ہو ان پر نازل ہلنے نہ پائے اپنی جگہ سے، کر سکے کوئی وار نہ ہم پر، ایسی قدرت ہم کو عطا کر، آندھا کر دے آدھا کو، جب نور نہ ہوگا آنکھوں میں اور کسرت کریں گے چلنے کا تو کیسے چلیں گے سیدھا رستہ، جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کیا ساکھ رہے، ایسا دبائیں اس کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھے نہ پیچھے ہٹے، دگدہ میں بس پڑھ کے مٹے، صدقہ آپ یاسین صلی اللہ علیہ وآلہ وسلم کا یہ رب جن کو کیا قرآن حکیم، کہا تو نے جنہیں آپ صلی اللہ علیہ وسلم مرسل ہے، مرسل ہے اور راہ حق کے واصل ہیں، عزت رحمت آپ صلی اللہ علیہ وسلم کو دی اور نازل آپ صلی اللہ علیہ وآلہ وسلم پر وحی ہوئی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ڈرایا کہ عرص تیرے غافل سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھی جن کے بڑوں کو خوف نہ تھا، غفلت میں جب دیکھا ان کو حق کا کلمہ ان سے کہا، جب پورا آپ صلی اللہ علیہ وسلم نے کول کیا اور دل نے سب کے مان لیا، پھر اس پر بھی ضدی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا، بس ڈال دے ان کی گردن میں باری باری توک پڑے، تھوڑی تک جو پہلے رہے اور گردن کو جو قید رکھے، آگے ان کے پہرا ہو اور پیچھے ان کے پہرا ہو، پہروں میں وہ ایسے گرے دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پھٹکار پڑے اور رسوائی کی مار پڑے، تیرے در سے اے زندہ شکل پر پھٹکار پڑے اور رسوائی کی مار پڑے، تیرے در سے اے زندہ تیرے گھر سے اے قائم، اور ذلت ان کی پوری کر جیسا انہوں نے ظلم کیا، تو سین میم حامیم عین سین قاف، قدرت مخفی مولا نے دو دریاؤں کو جاری کیا اور دونوں مل کر بہتے ہیں، پھر برزخ حق نے دونوں کو ملنے سے بہم روک دیا، حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی، حامیم پاک خدا ہے اپنا ٹھکانہ جس کے نوشتے نازل ہوئے، جس نے خدا کو معاف کیا، سزا میں بکر رحم اعلیٰ یعنی خدائے وحد یکتا، اس گھر کو دیکھا کیسا بنا،
بسم اللہ کا دروازہ ہے، تبارک کی دیواریں ہیں، یاسین کی برکت چھت میں ہے، قاف ہا یا عین صاد اس کی کفایت ہے، حامیم عین سین کاف کی جب حمایت ہے، نام خدا بس کافی ہے، جب عرش کا دامن تھام لیا اور حق کی نظریں ہم پر پڑی، پھر کس کی قدرت آگے بڑھے اور حد میں خدا کی ہم سے لڑے۔ قرآن میں ایسا